دنیا دے آوݨ دے وچ اساں ترائے ہستیاں دے محتاج ہیں۔ سب توں پہلے اللہ دی ذات دے محتاج ہیں، اوندے بغیر من رطب ولا یابس الا فی کتاب مبین۔ نہ کوئی خشک، نہ کوئی تر حرکت کر سکدے۔ اگر اوندا حکم تھیوے تاں خشکی اور تری دی ہر شے حرکت کرے گی۔ ہک اللہ دی ذات، ٻئی ذات تہاݙے تے میݙے ساری کائنات دے نبی، ساری کائنات دی جان، ساری کائنات دی پہچان، محبوب مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی ذات ہے۔ اللہ دے رسول نے فرمایا، اللہ نے ارشاد فرمایا، لولاک لما خلقت الافلاک۔ محبوب، اگر اساں تہاکوں پیدا نہ کریندے، نہ چند، نہ تارے، نہ ݙینہہ، نہ رات، نہ خشکی، نہ تری، نہ سمندر، نہ ہوا، نہ پہاڑ، نہ پتھر، نہ شجر، نہ حجر، کوئی شے پیدا نہ کریندے۔ یہ دوسری ہستی ہے۔ تریجی جیڑھی ہستی ہے، وہ اماں تے بابا ہے۔ کیونکہ کوئی بھی، حضرت آدم توں علاوہ کوئی ایسی جان کائنی جیڑھی اماں بابے دے سبب توں بغیر دنیا دے وچ آئی ہووے۔ بھراواں توں بغیر گزر ویندی ہے، بھیݨ توں بغیر گزر ویندی ہے، چاچے مامے توں بغیر گزر ویندی ہے، ماسی ابو توں بغیر گزر ویندی ہے، لیکن اماں بابے توں بغیر نہ بندہ دنیا تے آ سکدے نہ گزر سکدے۔ اور اللہ نے ارشاد فرمایا، ان اشکر لی، میرا شکر کرو۔ کیونکہ کجھ نہ کجھ ساکوں پتہ بھی ہوݨا چاہیدا کہ ساݙا دین، ساݙا رب، ساݙے کوں کیا مطالبہ کرے۔ اللہ نے تہاکوں پیدا کیتا، ماں دے پیٹ وچ آ ڳئے آپاں، اللہ نے اتھاں مطالبہ نہیں کیتا۔ 9 مہینے اندھاری کوٹھی وچ رہ کے اللہ نے مطالبہ نہیں کیتا، بلکہ پیدا تھی ڳئے، اپݨے سہارے نہ کھا سکوں، نہ پی سکوں، نہ پا سکوں، نہ ٻہہ سکوں۔ تقریباً 1.25 سال، 1.5 سال تک ٻال بالکل تھلے فرش تے پیا رہندے۔ اللہ نے اتھاں مطالبہ نہ کیتا، بل جوان تھی ڳیا، عقل آوݨ پئے ڳئی، اللہ نے اتھاں مطالبہ نہ کیتا، بل در بدر دی ٹھوکراں کھادیاں، تعلیم، تربیت، رزق حاصل کرݨ دے مختلف طریقے، کہیں کھیتی باڑی کیتی، اللہ نے اتھاں مطالبہ نہ کیتا، کہیں نوکری کیتی، اللہ نے اتھاں مطالبہ نہ کیتا، کہیں کوں جائیداد عطا فرمائی، اللہ نے اتھاں مطالبہ نہ کیتا۔ ول ہک وقت آیا کہ توں معاشرے دا اچھا فرد بݨ، تیکوں جوڑا بݨاوݨ چاہیا، اللہ نے اتھاں تیکوں ہک اچھی بیوی عطا فرما ݙتی۔ اللہ نے اتھاں نہ فرمایا توں شکر ادا کر، الغرض توں والد بݨ ڳیوں۔ اللہ نے اتھاں نہ فرمایا توں شکر ادا کر، فرمایا کہ جیڑھے ویلے میری تیکوں نعمت ملے، او نعمت کیا ہے؟ محبوب صلی اللہ علیہ وسلم دی صورت دے وچ تیکوں نبی دا ملݨا، اوندے صدقے تیری گناہاں دی معافی تھیوݨا۔ جیڑھے ویلے میرے محبوب دا نہ آوے، توں درود پڑھدا رہسیں، تیرا شکرانہ۔ محبوب دی ذات تے توں درود پڑھ، محبوب دا نام گھن، محبوب دا نام آوے، تیرا کلیجہ ٹھر ونڄے، تیرا اے شکرانہ تھی ویسی۔ میں رب رحمان کیا کریساں؟ لئن شکرتم لازیدنکم ولئن کفرتم ان عذابی لشدید۔ توں جیویں جیویں شکر کریندا آسیں، میں تیرے دل دے وچ محبت مصطفیٰ ودھیندا آساں، تیرے دل وچ عشق مصطفیٰ دی شمع روشن تھیندی آسی، لوگ تیرے نیڑے تھیندے آسن، توں محبوب دے نیڑے تھیسیں، لوگ تیرے نیڑے تھیسن، توں محبوب دے نیڑے تھیسیں، میں تیرے نیڑے تھیساں، توں محبوب دے نیڑے تھیسیں، توں جنت دے نیڑے تھیسیں۔ جیڑھے ویلے توں شکر ادا کریسیں، ول میرے محبوب تیرے نیڑے ٹھرسی، ول فرمیسی، الہ العالمین، اے میرا امتی ہے، اے بخشے۔ ان اشکر لی، میرا شکر ادا کر۔ دیکھو، آپ سارے بیٹھے ہیں، سارے دے ہکو کم نہیں۔ روزگار اللہ ݙیوݨے، رزق عطا فرمیندا پئے، لیکن سبب مختلف ہے۔ کوئی بندہ کھیتی باڑی کردے، کوئی بندہ تجارت کردے، کوئی مال مویشی پالدے، کوئی کہیں دی ملازمت کردے، کوئی تحریری طور تے کتاب لکھدے، کوئی قلم دے ذریعے رزق کماندا پئے، کوئی پڑھا کے رزق کماندا پئے، کوئی کہیں طریقے نال کمیندا پئے۔ رزاق اوہو ہے، رزق ہوں ݙیوݨے، اسباب مختلف ہن۔ ایویں بندے شکر دے طریقے بھی مختلف ہن۔ کوئی بندہ خرچ کردے، اللہ دا شکر ادا کریندے، کوئی لوکاں دی مدد کردے، شکر ادا کریندے، کوئی نماز وچ آندے، سجدہ کردے، رب دا شکر ادا کریندے۔ لیکن اے سارے ہوں ویلے فرض فریضے قبول تھیندن، جیں ویلے ماں تے باپ راضی تھی۔ اماں بابا ناراض ہووے۔ اڄ تہاکوں شاید تساں سارے ذی شعور ہو، تہاکوں پتہ ہووے، اللہ دے رسول ݙو ذاتاں واسطے کھڑے تھئے، استغفار کیتی۔ یعنی کتنے ذاتاں واسطے؟ ݙو ذاتاں واسطے کھڑے تھئے۔ ہک اماں رضائی، اماں حلیمہ سعدیہ واسطے، ٻیا اپݨی بیٹی بی بی فاطمہ الزہرا واسطے۔ اللہ دے رسول کہیں جا تے کوئی ثابت نہیں، ویسے کھڑے تھیندے ہن، ادب و احترام ہے، وفود آندے ہن، سردار آندے ہن، امراء آندے ہن، سارے واسطے کھڑے تھیندے ہن، اپݨی جا نہ چھڑیندے ہن، اپݨی جا توں اڳاں نہ ویندے ہن، اتھے ہی کھڑے تھیندے ہن۔ بی بی فاطمہ آوے، حضور چند قدم ٹر تے ونڄے، اپݨی بیٹی لخت جگر کوں نیڑے لاون، اپݨے سینے نال لاون، پیشانی تے بوسہ ݙیون، فرماون، فاطمہ تیکوں ملدا میرا دل بھر ویندے۔ اڄ اساں کتنا ادب و احترام کریندے ہیں، اپݨی بیٹیاں نال کتنا اچھا رویہ اختیار کریندے ہیں۔ اپݨی بیٹیاں نال اچھا رویہ اے نہیں کہ یعنی کہ اساں کوں اچھے کپڑے پاؤں، اچھا رویہ اے ہے، اوندی تعلیم اچھی ہووے، تربیت اچھی ہووے، اوندا اخلاق اچھا ہووے، اوندا کردار اچھا ہووے۔ جیڑھے ویلے بیٹی دی طرف کہیں دی ڳالھ ہووے، او آکھن فلاں دی بیٹی ہے، بڑی نیک ہے۔ اماں بابے ایسی تربیت کیتی ہے، جیڑھے ویلے اماں بابا تربیت کر تے ٻئے گھر بھیڄیسی، ٻئے گھر والے آکھن، طریقے سلیقے والی مائی آئی ہے، اتنی وقت والی ہے، نماز بھی پڑھتی ہے، ادب و احترام بھی کریندی ہے، سس سوہرے دا احترام بھی ہے، گھر والے دا بھی ہے، گھر آئے مہمان کوں عزت دی نگاہ نال ݙیہدی ہے، تاکہ اے نہ ہووے کہ ایندی وجہ توں اگر میں ناانصافی کراں، میرے گھر دے اُتے آنچ آوے، کوئی اے نہ آکھے میرے گھر دا کردار خراب ہے، تاکہ میری وجہ توں میرے گھر دے اُتے کہیں دی نہ۔ أن اشکر لی ولوالدیک، شکر گزاری کرو میری اور اپݨے ماں باپ دی۔ اساں ہݨ ماں باپ دا شکر کیویں کریندے ہیں؟ اگر چار پیسے آ ڳئے، وتلک الایام نداولھا بین الناس، رب فرمائے کہ دنیا جیڑھی ہے، اساں لوگاں دے درمیان چکی دی طرح گھمیندے ہیں۔ اڄ کہیں کول ہے، فجر کہیں کول ہے، پرسوں کہیں کول ہے۔ ایویں واقعہ ہے، حضرت ابراہیم بن ادہم رحمۃ اللہ تعالیٰ علیہ، آپ وقت دے بہت بڑے بادشاہ ہن۔ آپ ستے پئے ہوون تے کوئی بندہ آ ڳیا، اوں ویلے 12 بجے بجے۔ اڄ بھی اگر تساں ملتان یا لاہور قدیم عمارتاں ݙیکھو، تقریباً 4، 4، 5، 5 فٹ چوڑیاں دیواراں ہن۔ دیوار پتیل جیڑھی اوندے محل دے ٻاہر دی ہئی۔ کوئی بندہ آ تے اوندے کمرے تے چڑھ آوے۔ ابراہیم بن ادہم پچھدے، کون ہے؟ آہدے، میری منجھ گم تھی ڳئی ہے یا اٹھ گم تھی ڳیا ہے، میں لبھدا ودا۔ اوں آکھیا، کملیا، بھلا دیواراں دے چھتاں تے وی جانور چڑھدے؟ بس اوں آواز ݙتی، جیڑھا جانور لبھدا ودا۔ اوں آکھیا، کنا کوٹھے نرم بسترے کھمݨ وچ رب لبھدے؟ رب لبھدے؟ تے چوٹ تاں لڳی ابراہیم بن ادہم۔ ابراہیم بن ادہم ول محل چھوڑ ݙتا، گھر چھوڑ ݙتو، بادشاہت چھوڑ ݙتو، درویشی اختیار کر ݙتوسی، فقیری اختیار کر ݙتوسی۔ اوں آکھیا، اے زندگی چند ݙینہہ دی ہے، اے زندگی چند یوم دی ہے، چند سال دی ہے۔ اگر ناں زندہ رکھݨے، اگر اللہ کوں راضی کرݨے، ول اللہ دی بارگاہ وچ سجدے کرݨے، اللہ دی بارگاہ وچ جھکݨا پوسی۔ أن اشکر لی، ول شکر گزاری اے ہے کہ رب رحمان کوں راضی کرݨا پوسی، اوندی مخلوق دے حق ادا کرݨے پوسن۔ ول ہک وقت آیا، ابراہیم بن ادہم دریا دے ٻیٹھے، پھدے کھاندے ٻیٹھے۔ یا وقت ہے، ٻکرے ہن، چرغے ہن، مرغے ہن، یا وقت ہے کہ آپ دریا دی مݨ تے ٻہہ تے ساوے پتے کھاندے ٻیٹھے۔ کہیں ٻوٹی دے ہک وزیر دا لنگھݨ ݙسیے، آکھے، ہے سئیں، او وقت چنڳا نہ ہئی۔ لوگ روٹیاں چا کے کھڑے ہوندے ہن، جتیاں تہاݙے سامݨے ہن، کپڑے تہاݙے سامݨے ہوندے ہن، سواریاں تہاݙے سامݨے تیار ہوندے ہن۔ مشیر تے وزیر جی ہاں جی حضوری دی صداواں لیندے ہن۔ آپ نے فرمایا، کملیا، تیں ایندا ذائقہ چکھا؟ فقیری دی تیکوں ہوا لڳی ہوئی۔ اوں آکھیا، کیویں سئیں؟ آکھے، اتھاں لوگ ݙردے ہن، ݙر کنوں کم کریندے ہن، اتھاں محبت وچ آ کے لوگ کم کریندے ہن۔ آکھے، اتھاں صرف درباری ݙردے ہن، درباری کم کریندے ہن، اتھاں اللہ دی ہر مخلوق میری زبان سمجھدی ہے، میرا کم بھی کریندی ہے۔ انہاں آکھیا، او کیویں؟ آپ کپڑے دی سوئی نال رکھیندے ہن، سوئی کڈھی، دریا دے وچ سٹ۔ فرمایا نے، او مچھلیو، او پاݨی دے جانورو، میری سوئی بݨ کرو۔ روایت وچ آندے، سینکڑاں مچھلیاں اپݨے منہ وچ سونے دی سوئیاں چا کے ٻاہر آوݨ چاہندی۔ آپ نے فرمایا، نہیں، نہیں، میکوں اوہا سوئی چاہیدی ہے جیڑھی میری ہے، جیں ویلے مچھی چا کے آئی ہے۔ آپ نے ݙٹھی ہے، مشیر کوں، وزیر کوں آکھے نے، ݙیکھ، اتھاں لوگ آندے ہن ݙر کنوں، اتھاں لوگ آندے ہن ادب کنوں، لوگ آندے ہن شہی وجہ توں، اتھاں لوگ آندے ہن اللہ دی خدمت دی وجہ توں، اللہ دی رضا دی وجہ توں۔ میں اللہ کوں راضی کرینداں، لوگ میرے پچھوں آندے۔ اللہ دا اے ولی ہے، اللہ دا نیک بندہ ہے، میں اللہ دے نال یاری کری ہے، ساری مخلوق میرے نال یاری ہے۔ أن اشکر لی، اللہ دے رسول ݙو ہستیاں واسطے کھڑے ہن، ہک موقع تے بیٹھے ہن، صحابہ کرام بھی بیٹھے ہن۔ آپ علیہ الصلوٰۃ والسلام دی اماں رضاعی، اماں حلیمہ سعدیہ، قبیلہ بنو سعد دے وچوں تشریف گھن آئیاں۔ سر دے اتے چھوٹی جہی جندڑی ہے، آہدیاں پئین کہ اڄ میں مکے دے والی کوں ݙیکھ نہ آواں، جیکوں میں کھیر پلایا ہے، جیندی انگل دے نال میں چندر کوں جھولا جھلیندا ݙٹھا ہے، جیندے نال میں ݙٹھا، ساݙے گھر جیڑھے ویلے آیا، او مسکراوے ہا، اندھارے مک ونڄن ہا۔ میں اوں ٻال کوں ݙٹھا، جیڑھے ویلے ساݙے گھر آیا، جانوراں دے تھن خشک ہن، او آندا ڳیا، ساݙے جانوراں دے تھناں وچ ݙدھ پیا۔ اوں مکی مدنی سرکار کوں نہ ݙیکھ آواں، اڄ اوں پتر کوں نہ ݙیکھ آواں۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دی اے رضاعی اماں ٹر پئی بنو سعد دے وچوں، جیڑھے ویلے حرم شریف دے نال پہنچی، حضور علیہ الصلوٰۃ والسلام تشریف فرما ہن، صحابہ کرام دی جماعت بیٹھی ہے۔ آپ علیہ الصلوٰۃ والسلام دی نگاہ نبوت ݙیکھو، پہچان ݙیکھو، اتنا وقت گزر ڳئے، اماں سئیݨ آندی پئی ہے۔ آپ علیہ الصلوٰۃ والسلام مزمل والی چادر لہائی، مونڈھے مبارک تے پاتی بیٹھے ہن۔ لہا تے وچھایو نے، وچھاوݨ توں بعد آپ چند قدم اڳاں ڳئے، اماں سئیݨ کوں جھک تے ملے، اماں نے بوسہ ݙتا۔ حضور علیہ الصلوٰۃ والسلام ایویں ٻانہہ کوں پکڑا، آکھے، اماں اوڑھاں آؤ۔ اماں سئیݨ آندی پئی ہے، حضور نے چادر مبارک تے لہایا۔ صحابہ نے بڑی عجیب و غریب تصویر ہے۔ مکی مدنی سرکار ہے، امام الانبیاء ہے، اے او نبی ہے، عرشاں دے ونڄے، فرشاں دے ٹائم رک ونڄے، عرشاں دے ونڄے، فرشاں دے معاملات رک ونڄے، نہ موت آوے، نہ حیات آوے، نہ ہوا چلے، نہ پاݨی چلے، نہ رات دی گھڑی چلے، سب کجھ رک ونڄے۔ اے محبوب صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی ذات گرامی اتنی وݙی ہستی تھی ہے، ایں عورت ٻڈھڑی مائی کوں کپڑا وچھا کے ݙتے نے۔ ول آپ علیہ الصلوٰۃ والسلام نال کجھ لمحات بیٹھیاں، گپ شپ تھئی، حال احوال کیا، ݙکھ سکھ ونڈے۔ ول اماں نے جیڑھے ویلے اجازت منگی، حضور علیہ الصلوٰۃ والسلام ٹر تے کجھ دور تیکر چھوڑ آئے۔ ول جب تیکر اماں دی کنڈ نظر آندی رہی، حضور تشریف نہ آندے۔ حضور کھڑے رہے۔ کائنات دا امام، کائنات دا نبی، کائنات دا والی، جیندے کوں اللہ پچھے، وأحسن منك لم تر قط عيني، وأجمل منك لم تلد النساء، خلقت مبرأ من كل عيب، كأنك قد خلقت كما تشاء۔ محبوب، تیری پیدائش کیویں کراں؟ محبوب، تیرا رنگ روپ کیویں بݨاواں؟ محبوب، تیرے وال کیویں بݨاواں؟ محبوب، تیری چال کیویں بݨاواں؟ محبوب، تیری ڈھال کیویں بݨاواں؟ محبوب، تیرا سینہ کیویں ہووے؟ محبوب کوں ہر ہک شے پچھ پچھ تے بݨاواں۔ اے محبوب اوں اماں واسطے کھڑا تھیا۔ اڄ اساں اماں دی کتنی قدر کریندے ہیں؟ اڄ اساں اماں نال کیا سلوک کریندے ہیں؟ اماں سئیݨ بیمار ہووے، آکھے پتر میری دوائی گھن آ۔ ابا آکھے اماں میں یار کوں ٹائم ݙتی کھڑاں، دعوت ہے، روٹی کھاوݨی ہے، میرا چھوٹا بھرا آندا پئے۔ یار اماں تیری بھی ہے، میری بھی ہے۔ اگر توں خوش بختی سمجھے ہا کہ ماں دی خدمت دا تیکوں موقع ملدا پئے۔ حضور علیہ الصلوٰۃ والسلام جیڑھے ویلے آندے پئے ہن تاں فتح مکہ تھی ڳیا۔ تے آخری ڳالھ ختم تھی پڑھ لے۔ فتح مکہ تھیا۔ تے آپ علیہ الصلوٰۃ والسلام آندے پئے مقام ابوا، مکہ تے مدینے دے درمیان ہے، جیڑھے حجاج کرام گئے، اللہ ساکوں بھی دے۔ آپ دی اماں حضور بی بی آمنہ دی قبر مبارک اتھائیں ہے۔ صحابہ کوں فرمایا، رک ونڄو۔ صحابہ رک ڳئے۔ حضور پہاڑ تے چڑھے ہن، مقام ابوا جتھاں مزار شریف ہے۔ آپ علیہ الصلوٰۃ والسلام ایویں ونڄ تے قبر دے بالکل سامݨے، جیویں بالکل پہلے کوئی اپݨی محبت دے وچ آپ علیہ الصلوٰۃ والسلام روندے، کافی دیر روندے رہے۔ عرض کیتو نے، اماں، اگر اڄ توں حیات ہوویں ہا، اڄ توں ݙیکھیں ہا اپݨے پتر محمد عربی دا مقام کیا ہے، شان کیا ہے، اڄ توں حیات ہوویں ہا، محمد عربی اڄ تیری خدمت کرے ہا۔ اماں، وقت نہیں ملا، اللہ نے مہلت نہیں ݙتی، اللہ نے تہاݙی خدمت دا موقع نہیں ݙتا۔ محمد عربی نبی ہووے، ساری کائنات دا امام الانبیاء ہووے، لیکن تہاݙا پتر ہے، تہاݙی خدمت کرے ہا، تہاݙی نوکری کرے ہا۔ صحابہ فرمیندن، حضور علیہ الصلوٰۃ والسلام اتنے روئے، اتنے روئے کہ آپ دی ریش مبارک ہنجواں نال تر تھی۔ اڄ اساں اپݨی اماں واسطے کیا کجھ کریندے؟ ذال کوں چار سوٹ گھن ݙیسوں، اماں کوں آکھسوں، اماں توں دھو تے لا تے پا ݙے۔ اے حقیقت ڳالھ ہے۔ اماں تہاݙے آوݨ دا سبب بݨی ہے۔ اگر اماں حیات نہ ہووے، جیڑھے لوگ یتیم ہن، شادی نہیں تھئی ہن، کنوارے ہن، اماں حیات نہ ہووے، رشتہ منگݨ واسطے کتنی پریشانی بݨدی ہے، شادی واسطے کتنی پریشانی بݨدی ہے۔ کہ اماں ویندی ہے، منت سوال کریندی، بھیݨ بھراواں تک پڄدی ہے، توں تیݙا ویہڑا آباد کیتا، توں اوندی جھولی خالی کرے، توں اوندی خدمت توں پرے تھی۔ میرے بھائی، میرے دوست، جتنے لوگاں نے مقام پاتے، جتنے لوگاں نے درجے پاتے، یہ صرف ماواں دے دعاواں دے۔ وݙا افسر بݨ ڳئے، کوئی عہدہ پا ڳئے، صرف ماں دی دعا دے صدقے۔ حضرت موسیٰ کلیم سلام اللہ علیہا جیڑھے ویلے ویندے ہن نا، پچھوں اماں سئیں دعا کریندی ہن، کوہ طور ونڄن ہن، اللہ تبارک و تعالیٰ دے نال ہم کلام تھیوݨ واسطے۔ تے اللہ تبارک و تعالیٰ بالکل بلا حجاب گفتگو فرماوݨی، انہاں نے سوال جواب جیڑھے کرݨے، اللہ نے ان دا جواب ݙیوݨا۔ جیڑھے اماں سئیں ٹر ڳئی نا، اللہ نے آواز ݙتی، موسیٰ ہݨ سنبھل تے آ۔ تیرے پچھوں دعاواں کرݨ والا کوئی نہیں۔ ہک اماں ہے، ابا ہے، جیڑھی اولاد واسطے تڑپدے، جیڑھی اولاد واسطے دعاواں کرے۔ تساں خود ݙیکھو، جیڑھے صاحب اولاد ہے، سال دا ٻال ہووے، کتنی محبت ہے۔ ہے کو بسم اللہ، بسم اللہ، میرے پتر کوں میری دھی کوں اٹکن دی تکلیف نہیں تھئی۔ تے ایویں ہی ساݙی اماں ہی تو ساکوں تکلیف تھی رہی، ساݙی ماں کوں تکلیف نہ پہنچی، اماں کوں تکلیف نہ پہنچی، بابے کوں تکلیف نہ پہنچی، جیویں تہاکوں پہنچی ہے، ایویں ہی تہاݙے اماں ابے کوں پہنچی ہے۔ اور جیویں تہاݙی اولاد تہاݙی خدمت کرے، تہاکوں خوشی ملدی ہے، ایویں ہی تہاݙے اماں ابے کوں خوشی ملدی ہے۔ میرے بھائیو، میرے دوستو، بزرگو، جنہاں دے والدین حیات یا اماں بابا حیات، انہاں دی خدمت کر۔ حضور علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، میں پچھیا، یا رسول اللہ، اماں بابے دا حق کیا ہے؟ فرمایا، ہما جنتک و ہما نارک، تیری جنت بھی یہ ہے، تیری جہنم بھی یہ ہے۔ راضی کر گھن تے جنت ہے، بڑی سستی جنت ہے۔ اماں دے رات کوں ونڄ، ݙینہہ کوں ونڄ، خدمت کیتی، پیر گھٹے، تے ویلے کٹھے گھن ڳئے، اماں دے ٻڈھیپے جان تاں ہوندے نہیں، او کھاندی رہندے نہیں، لیکن او کھواوݨے چل تہاݙی اولاد کوں ہے، پوترے کوں کھویسی، پوتریاں کوں کھویسی، لیکن خوش تھیسی، میرا پتر گھن ہے، میرے ہتھ تے تھیسی، میں اپݨی اولاد دی اولاد کوں کھویندی ہاں، میرے دل خوش تھی ویندے۔ اگر اماں اتھاں ٻیٹھی ہے، اماں دا بسترا میلا ہووے، آپ گدے تے سمو 10,000 دے کتنا کرو۔ اماں دے کپڑے میلے ہوون، اماں ساوے نہ آٹھ آٹھ ݙینہہ، پچھو نا کیا وجہ ہے؟ آپ روزانہ دو دفعہ دیے جاؤ۔ میرے بھائیو، یہ سارا کجھ عبادت وچ شمار ہے۔ جیڑھے اماں دی خدمت کریسو، اوندے سر دے والاں توں گھن تے پیراں تک اوندی جیڑھی ضرورت ہے، تساں پوری کریسو، اللہ تعالیٰ تہاݙی پوری فرمائے۔ اللہ تہاݙیاں مشکلاں دور کریسی۔ توں ہک دعا کرنی ہے، تہاݙیاں ٻیڑیاں پار تھی ونڄن۔ اللہ تبارک و تعالیٰ اماں سئیں دی بخشش اور مغفرت فرماوے۔ اللہ تبارک و تعالیٰ مرحومہ کوں کروٹ کروٹ راحت نصیب فرماوے۔ قاری محمد حنیف صاحب دے والد صاحب بھی فوت ہیں، اللہ انہاں دی بخشش فرماوے۔ ٻہوں اچھے ہن، ٻہوں ہی نمازی ہن، نیک ہن، لت دے سہارے ٹر تے نماز پڑھݨ آندے ہن، دعا بھی کریندے ہن۔ آدمیاں کوں بڑا ݙکھ لڳدے، جیڑھے مسجد نہیں پڄ سڳدے۔ اللہ سب کوں ایہو جیہا مومن بݨاوے کہ ساݙا دل بھی اللہ دے گھر نال ہووے۔ حضور دی حدیث ہے، آپ علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا کہ مومن ایویں ہے جیویں مچھلی ہے، اوندا دل ہر ویلے اللہ دے گھر نال جڑا رہندے، اور منافق ایویں ہے جیویں جال وچ کوئی پرندہ پھس ویندے، کہ منافق جیڑھے اللہ دے گھر آ ونڄے، اونکوں بڑی تکلیف تھیندی ہے، ٻاہݨ دی تکلیف، نماز لمبی تھی ڳئی تکلیف، اگر نماز کوں ہک 2 منٹ لیٹ تھی ڳئی تکلیف۔ لیکن مومن آہدے ہک ݙو منٹ ٻہہ یار دے گھر وچ ٻہݨ دا موقع مل ڳئے، ٻہہ رب دے گھر وچ ٻہݨ دا موقع مل ڳئے۔ اللہ سئیاں قبول فرماوے، اللہ انہاں دی بھی بخشش فرماوے، اللہ اماں صاحب دی بھی بخشش و مغفرت فرماوے۔ اللہ تبارک و تعالیٰ کل مومنین، مومنات، مسلمین، مسلمات،